apricot mishmish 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 watermelon بطيخ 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 fish سمك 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 corn ذرة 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 lemon ليمون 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 raisins زبيب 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 meat لحم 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 fig تين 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 carrot جزر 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 grapes عنب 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 mushroom فطر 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 strawberry فراولة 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 walnut جوز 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 milk حليب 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 apple تفاحة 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 sugar سكر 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 tomato طماطم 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 bread خبز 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 chicken دجاج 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 lettuce خس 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 cucumber خيار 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 onion بصلة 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 banana موز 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 orange برتقال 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 salt ملح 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 olive oil زيت الزيتون زيت الزيتون زيت means oil زيتون means olive زيت الزيتون cheese جبنة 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 rice أرز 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 pasta معكرونة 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 juice عصير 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 apple juice
عصير تفاح. عصير. How do you say in Arabic? Strawberry. Let me know down in the comments. I thank you again for all your attention. We'll see you in the next video. Goodbye. Hello. مرحبا. مرحبا. Thank you. شكرا. شكرا. Please. من فضلك. من فضلك. Yes. نعم. نعم. No. لا. لا. Hi. أهلا. أهلا. Today. اليوم. اليوم. Tonight. الليلة. الليلة. Tomorrow. غدا. غدا. Yesterday. أمس. أمس. Week. الأسبوع. الأسبوع. Month. الشهر. الشهر. Year. السنة. السنة. Quickly. بسرعة. بسرعة. Slowly. ببطء. ببطء. Good evening. مساء الخير. مساء الخير. Please. الرجاء. الرجاء. Really? حقا. حقا. Good. جيد. جيد. Bad. سيء. سيء. How are you? كيف حالك؟ كيف حالك؟ I'm fine. بخير. بخير. Work. شغل. شغل. Or we say عمل. عمل. House. منزل. منزل. Food. طعام. طعام. Drink. شراب. شراب. Water. ماء. ماء. Coffee. قهوة. قهوة. Tea. شاي. شاي. Airport. مطار. مطار. Train station. محطة القطار. محطة القطار. Bus. حافلة. حافلة. Taxi. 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 Or we can say سيارة أجرة. سيارة أجرة. School. مدرسة. مدرسة. University. جامعة. جامعة. Hospital. مستشفى. مستشفى. Pharmacy. صيدلية. صيدلية. Store. محل تسوق. محل تسوق. Restaurants. مطعم. مطعم. Market. سوق. سوق. Bank. البنك. البنك. Street. شارع. شارع. Park. حديقة. حديقة. Sea. بحر. بحر. Mountain. جبل. جبل. River. نهر. نهر. Hot. حار. حار. Cold. بارد. بارد. Rain. مطر. مطر. Sun. شمس.
شمس مون قمر قمر ستار نجم نجم دور باب باب window نافذة نافذة kitchen مطبخ مطبخ bathroom حمام حمام clothes ملابس ملابس bed سرير سرير book كتاب كتاب pen قلم قلم phone هاتف هاتف screen شاشة شاشة car سيارة سيارة plane طائرة طائرة train قطار قطار internet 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 music موسيقى موسيقى television تلفزيون تلفزيون or we can say تلفاز تلفاز movie فيلم فيلم hotel فندق فندق shopping تسوق تسوق sports رياضة رياضة travel سفر سفر city مدينة مدينة village قرية قرية country بلد بلد language لغة لغة job عمل عمل manager مدير مدير students طالب طالب enjoy استمتع استمتع goodbye وداعا وداعا friends أصدقاء أصدقاء family عائلة عائلة party حفلة حفلة vacation عطلة عطلة work عمل عمل life حياة حياة sweet حلو حلو money مال مال only فقط فقط reality حقيقة حقيقة choice خيار خيار understand فهم فهم meal طعام طعام or it's preferable to say وجبة وجبة because طعام is for food but it's okay it varies depending on of the sentence and the situation beverage مشروب مشروب happy سعيد سعيد sad حزين حزين here comes the end of the video hope you enjoyed it and if you want to learn more Arabic Don't forget to subscribe to our channel. See you in the next video. Goodbye. Hello, everybody. Welcome to our new video. Today, we're going to see some English words in Arabic. Hello. مرحبا.
مرحبا. Thank you. شكرا. شكرا. Please. من فضلك. من فضلك. Yes. نعم. نعم. No. لا. لا. Hi. أهلا. أهلا. Today. اليوم. اليوم. Tonight. الليلة. الليلة. Tomorrow. غدا. غدا. Yesterday. أمس. أمس. Week. الأسبوع. الأسبوع. Month. الشهر. الشهر. Year. السنة. السنة. Quickly. بسرعة. بسرعة. Slowly. ببطء. ببطء. Good evening. مساء الخير. مساء الخير. Please. الرجاء. الرجاء. Really? حقا. حقا. Good. جيد. جيد. Bad. سيء. سيء. How are you? كيف حالك؟ كيف حالك؟ I'm fine. بخير. بخير. Work. شغل. شغل. Or we say عمل. عمل. House. منزل. منزل. Food. طعام. طعام. Drink. شراب. شراب. Water. ماء. ماء. Coffee. قهوة. قهوة. Tea. شاي. شاي. Airport. مطار. مطار. Train station. محطة القطار. محطة القطار. Bus. حافلة. حافلة. Taxi. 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 Or we can say سيارة أجرة. سيارة أجرة. School. مدرسة. مدرسة. University. جامعة. جامعة. Hospital. مستشفى. مستشفى. Pharmacy. صيدلية. صيدلية. Store. محل تسوق. محل تسوق. Restaurant. مطعم. مطعم. Market. سوق. سوق. Bank. البنك. البنك. Street. شارع. شارع. Park. حديقة. حديقة. Sea. بحر. بحر. Mountain. جبل. جبل. River. نهر. نهر. Hot. حار. حار. Cold. بارد. بارد. Rain. مطر. مطر. Sun. شمس. شمس. Moon. قمر. قمر. Star. نجم. نجم. Door. باب. باب. Window. نافذة.
نافذة kitchen مطبخ مطبخ bathroom حمام حمام clothes ملابس ملابس bed سرير سرير book كتاب كتاب pen قلم قلم phone هاتف هاتف screen شاشة شاشة car سيارة سيارة plane طائرة طائرة train قطار قطار internet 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 music موسيقى موسيقى television تلفزيون تلفزيون or we can say تلفاز تلفاز movie فيلم فيلم hotel فندق فندق shopping تسوق تسوق sports رياضة رياضة travel سفر سفر city مدينة مدينة village قرية قرية country بلد بلد language لغة لغة job عمل عمل manager مدير مدير students طالب طالب enjoy استمتع استمتع goodbye وداعا وداعا friends أصدقاء أصدقاء family عائلة عائلة party حفلة حفلة vacation عطلة عطلة work عمل عمل life حياة حياة sweet حلو حلو money مال مال only فقط فقط reality حقيقة حقيقة choice خيار خيار understand فهم فهم meal طعام طعام or it's preferable to say وجبة وجبة because طعام is for food but it's okay it varies depending of the sentence and the situation beverage مشروب مشروب happy سعيد سعيد sad حزين حزين Here comes the end of the video. Hope you enjoyed it. And if you want to learn more Arabic, don't forget to subscribe to our channel. See you in the next video. Goodbye. منديل منديل a napkin فصل فصل a classroom حاسوب حاسوب The computer. مفتاح مفتاح A key. قميص قميص A shirt. كوب كوب A glass.
ساعة ساعة a watch وردة وردة a flower حقيبة حقيبة a bag سماعة سماعة an earphone محفظة محفظة a wallet كتاب كتاب a book مكتب مكتب a desk قلم قلم a pen هاتف هاتف a phone صبورة صبورة a blackboard صورة صورة a photo سيارة سيارة a car نظارة نظارة glasses طاولة طاولة a table قبعة قبعة a hat شجرة شجرة a tree زجاجة زجاجة a bottle ملعقة ملعقة a spoon طبق طبق a plate مقص مقص scissors ورقة ورقة a paper بيت بيت a house سفينة سفينة a ship حديقة حديقة a park مقعد مقعد a seat قط قط a cat كلب كلب a dog قاموس قاموس a dictionary شباك شباك a window شارع شارع a street رصيف رصيف a sidewalk دراجة دراجة a bike حافلة حافلة a bus حمام حمام a toilet بنطلون بنطلون trousers نعال نعال slipper حذاء حذاء a shoe حبل حبل a rope خطاب خطاب a letter صندوق صندوق a box رف رف a shelf سجادة سجادة a rug إبريق إبريق a teapot شقة شقة a flat حصان حصان a horse طعام طعام food طائرة طائرة a plane فاكهة فاكهة a fruit علاج علاج a treatment عصير عصير juice نقود نقود
money ممحاتون ممحاتون an eraser ملابسون ملابسون clothes مروحةٌ مروحةٌ a fan حجابٌ حجابٌ a scarf جوربٌ جوربٌ a sock سورٌ سورٌ a wall حمارٌ حمارٌ a donkey حمامٌ حمامٌ a pigeon شماعةٌ شماعةٌ a hunger scientist عالمةٌ عالمةٌ here scientist is for the female class حصةٌ حصةٌ swim يسبح يسبح picture صورة صورة exercise تمرين تمرين song أغنية أغنية sell باع باع customer عميل عميل sunset غروب الشمس غروب الشمس sound صوت صوت taste يتذوق يتذوق food قدم قدم butterfly فراشة فراشة become يصبح يصبح help ساعد ساعد laugh يضحك يضحك lip شفة شفة yard حظيرة حظيرة see رأى رأى power outlet مقبس مقبس revise راجع راجع 10 trillion 10 تريليون 10 تريليون paper ورقة ورقة 100 trillion 100 تريليون 100 تريليون gasoline بنزين بنزين park يوقف يوقف correct صحيح صحيح marketing التسويق التسويق clock ساعة ساعة hail برد برد autumn خريف خريف bag حقيبة حقيبة low منخفض منخفض student طالب طالب height عال عال scary مخيف مخيف casual عادي عادي embarrassed محرج محرج shy خجول خجول shallow ضحل
ضحل famous مشهور مشهور poor فقير فقير deep عميق عميق move يتحرك يتحرك leg ساق ساق speaker سماعة سماعة dark قاتم قاتم drums الطبول الطبول harmonica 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 spit يبصق يبصق dizzy الدوار الدوار comb يمشط يمشط gargle يغرغر يغرغر suburb ضاحية ضاحية arm ذراع ذراع scientist عالمة عالمة here scientist is for the female class حصة حصة swim يسبح يسبح picture صورة صورة exercise تمرين تمرين song أغنية أغنية sell باع باع customer عميل عميل sunset غروب الشمس غروب الشمس sound صوت صوت taste يتذوق يتذوق food قدم قدم butterfly فراشة فراشة become يصبح يصبح help ساعد ساعد laugh يضحك يضحك lip شفة شفة yard حظيرة حظيرة see رأى رأى power outlet مقبس مقبس revise راجع راجع 10 trillion 10 تريليون 10 تريليون paper ورقة ورقة 100 trillion 100 تريليون 100 تريليون gasoline بنزين بنزين park يوقف يوقف correct صحيح صحيح marketing التسويق التسويق clock ساعة ساعة hail برد برد autumn خريف خريف bag حقيبة حقيبة low منخفض
منخفض student طالب طالب height عال عال scary مخيف مخيف casual عادي عادي embarrassed محرج محرج shy خجول خجول shallow ضحل ضحل famous مشهور مشهور poor فقير فقير deep عميق عميق move يتحرك يتحرك leg ساق ساق speaker سماعة سماعة dark قاتم قاتم drums الطبول الطبول harmonica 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 spit يبصق يبصق dizzy الدوار الدوار comb يمشط يمشط gargle يغرغر يغرغر suburb ضاحية ضاحية arm ذراع ذراع scientist عالمة عالمة here scientist is for the female class حصة حصة swim يسبح يسبح picture صورة صورة exercise تمرين تمرين song أغنية أغنية sell باع باع customer عميل عميل sunset غروب الشمس غروب الشمس sound صوت صوت taste يتذوق يتذوق food قدم قدم butterfly فراشة فراشة become يصبح يصبح help ساعد ساعد laugh يضحك يضحك lip شفة شفة yard حظيرة حظيرة see رأى رأى power outlet مقبس مقبس revise راجع راجع 10 trillion 10 تريليون 10 تريليون paper ورقة ورقة 100 trillion 100 تريليون 100 تريليون gasoline بنزين بنزين park
يوقف يوقف correct صحيح صحيح marketing التسويق التسويق clock ساعة ساعة hail برد برد autumn خريف خريف bag حقيبة حقيبة low منخفض منخفض student طالب طالب height عال عال scary مخيف مخيف casual عادي عادي embarrassed محرج محرج shy خجول خجول shallow ضحل ضحل famous مشهور مشهور poor فقير فقير deep عميق عميق move يتحرك يتحرك leg ساق ساق speaker سماعة سماعة dark قاتم قاتم drums الطبول الطبول harmonica هارمونيكا هارمونيكا spit يبصق يبصق dizzy الدوار الدوار comb يمشط يمشط gargle يغرغر يغرغر suburb ضاحية ضاحية arm ذراع ذراع scientist عالمة عالمة Here, scientist is for the female. Class. حصة. حصة. Swim. يسبح. يسبح. Picture. صورة. صورة. Exercise. تمرين. تمرين. Song أغنية أغنية sell باع باع customer عميل عميل sunset غروب الشمس غروب الشمس sound صوت صوت taste يتذوق يتذوق foot قدم قدم butterfly فراشة فراشة become يصبح يصبح help ساعد ساعد laugh يضحك يضحك lip شفة شفة yard حظيرة حظيرة see رأى رأى power outlet مقبس
مقبس revise راجع راجع 10 trillion 10 trillion 10 trillion paper ورقة ورقة 100 trillion 100 trillion 100 trillion gasoline بنزين بنزين park يوقف يوقف correct صحيح صحيح marketing التسويق التسويق clock ساعة ساعة hail برد برد autumn خريف خريف bag حقيبة حقيبة low منخفض منخفض student طالب طالب height عال عال scary مخيف مخيف casual عادي عادي embarrassed محرج محرج shy خجول خجول shallow ضحل ضحل famous مشهور مشهور poor فقير فقير deep عميق عميق move يتحرك يتحرك leg ساق ساق speaker سماعة سماعة dark قاتم قاتم drums الطبول الطبول harmonica هارمونيكا هارمونيكا spit يبصق يبصق dizzy الدوار الدوار comb يمشط يمشط gargle يغرغر يغرغر suburb ضاحية ضاحية arm ذراع ذراع quiz امتحان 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 سودان السودان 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 ليبيا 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 بوي ولد ولد هوم منزل منزل learn تعلم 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 word كلمة كلمة fence سياج سياج scientist عالمة عالمة Here, scientist is for the feminine form. Class, حصة, حصة. Earthquake, زلزال, زلزال. نون, الظهيرة, الظهيرة. Present,
هدية هدية food طعام طعام find وجد وجد give أعطى أعطى talk تحدث تحدث past ماضي ماضي flu الإنفلونزا الإنفلونزا exciting مثير مثير watch شاهد شاهد United States of America الولايات المتحدة الأمريكية الولايات المتحدة الأمريكية كندا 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 أرجنتينا الأرجنتين الأرجنتين إيجيبت مصر مصر سعودي أرابيا السعودية السعودية سويدن السويد السويد غريس اليونان اليونان سويسرلاند سويسرا سويسرا ساد حزين حزين نيجيريا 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 ديبارتشر المغادرة المغادرة ساتيسفايد راض راض كالم هادئ هادئ sometimes أحيانا أحيانا earring قرط قرط strong قوي قوي kind لطيف لطيف dissatisfied مستاء مستاء ring خاتم خاتم boring ممل ممل umbrella مظلة مظلة allergy الحساسية الحساسية prescription وصفة طبية وصفة طبية brush مشط مشط shower استحم استحم wash غسل غسل insignificant ضئيل ضئيل taoism الطاوية الطاوية her هي هي flower زهرة زهرة happy سعيد سعيد salmon سلمون سلمون ankle كاحل كاحل North America أمريكا الشمالية أمريكا الشمالية Middle East الشرق الأوسط الشرق الأوسط Central America أمريكا الوسطى أمريكا الوسطى Speak تحدث تحدث Say قال قال Restaurant مطعم مطعم skin
جلد جلد. funny مضحك مضحك. lewd دم دم. meal وجبة وجبة. knee ركبة ركبة. sprain لوى لوى. travel يسافر يسافر. أنتاركتيكا أنتاركتيكا أنتاركتيكا. أوسيانيا أوقيانوسيا أوقيانوسيا. دياريا إسهال إسهال. elementary school مدرسة ابتدائية مدرسة ابتدائية. I أنا أنا. serious جاد جاد. middle school مدرسة إعدادية مدرسة إعدادية. calculator آلة حاسبة آلة حاسبة. mosquito بعوضة بعوضة. ant نمل نمل. snake ثعبان ثعبان. landlord مالك الأرض مالك الأرض. moth عثة عثة. sneaker حذاء رياضي حذاء رياضي. industry صناعة صناعة. purse حقيبة صغيرة حقيبة صغيرة. clean نظيف نظيف. anyone واحد وعشرون واحد وعشرون. 22 اثنين وعشرين اثنين وعشرين. 33 ثلاثة وثلاثين. 44 أربعة وأربعين أربعة وأربعين. 55 خمسة وخمسين خمسة وخمسين. 66 ستة وستين ستة وستين. 77 سبعة وسبعين سبعة وسبعين. 88 ثمانية وثمانين ثمانية وثمانين. 99 تسعة وتسعين تسعة وتسعين. sale تخفيض تخفيض. week أسبوع أسبوع. blouse قميص قميص. necktie ربطة عنق ربطة عنق. pigeon حمامة حمامة. juice عصير عصير. brassiere صدرية صدرية. jewelry مجوهرات مجوهرات. price سعر سعر. crow غراب غراب. medicine دواء دواء. up فوق فوق. dirty قذرة قذرة. under تحت تحت. right
يمين يمين 12 اثنى عشر اثنى عشر 16 ستة عشر ستة عشر 19 تسعة عشر تسعة عشر name الاسم الاسم wallet المحفظة المحفظة picnic نزهة نزهة playground الملعب الملعب Here comes the end of the video. Thank you for watching. If you want to learn more Arabic, don't forget to subscribe to our channel. And hello everybody. Today we're going to learn some words in Arabic. Let's start. Quiz. امتحان. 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 Sudan. السودان. السودان. السودان ليبيا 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 بوي ولد ولد هوم منزل منزل learn تعلم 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 word كلمة كلمة fence سياج سياج scientist عالمة عالمة here scientist is for the feminine form class حصة حصة earthquake زلزال زلزال نون الظهيرة الظهيرة present هدية هدية food طعام طعام find وجد وجد give أعطى أعطى talk تحدث تحدث past ماضي ماضي flu الإنفلونزا الإنفلونزا exciting مثير مثير watch شاهد شاهد United States of America الولايات المتحدة الأمريكية الولايات المتحدة الأمريكية كندا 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 أرجنتينا الأرجنتين الأرجنتين إيجيبت مصر مصر سعودي أرابيا السعودية السعودية سويدن السويد السويد غريس اليونان اليونان سويسرلاند سويسرا سويسرا ساد حزين حزين نيجيريا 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 ديبارتشر المغادرة المغادرة satisfied راض راض calm هادئ هادئ sometimes
أحياناً أحياناً earring قرط قرط strong قوي قوي kind لطيف لطيف dissatisfied مستاء مستاء ring خاتم خاتم boring ممل ممل umbrella مظلة مظلة allergy الحساسية الحساسية prescription وصفة طبية وصفة طبية brush مشط مشط shower استحم استحم wash غسل غسل insignificant ضئيل ضئيل Taoism الطاوية الطاوية her هي هي flower زهرة زهرة happy سعيد سعيد salmon سلمون سلمون ankle كاحل كاحل North America أمريكا الشمالية أمريكا الشمالية Middle East الشرق الأوسط الشرق الأوسط Central America أمريكا الوسطى أمريكا الوسطى Speak تحدث تحدث Say قال قال restaurant مطعم مطعم skin جلد جلد funny مضحك مضحك lewd دم دم meal وجبة وجبة knee ركبة ركبة sprain لوى لوى travel يسافر يسافر أنتاركتيكا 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 أوسيانيا أوقيانوسيا أوقيانوسيا دياريا إسهال إسهال elementary school مدرسة ابتدائية مدرسة ابتدائية I أنا أنا serious جاد جاد middle school مدرسة إعدادية مدرسة إعدادية calculator آلة حاسبة آلة حاسبة mosquito بعوضة بعوضة ant نمل نمل snake ثعبان ثعبان landlord مالك الأرض مالك الأرض moth عثة عثة sneaker حذاء رياضي حذاء رياضي industry صناعة صناعة purse حقيبة صغيرة حقيبة صغيرة clean نظيف نظيف anyone واحد وعشرون واحد
وعشرون 22 اثنين وعشرين اثنين وعشرين 33 ثلاثة وثلاثين 44 أربعة وأربعين 55 خمسة وخمسين خمسة وخمسين 66 ستة وستين ستة وستين 77 سبعة وسبعين سبعة وسبعين 88 ثمانية وثمانين ثمانية وثمانين 99 تسعة وتسعين تسعة وتسعين sale تخفيض تخفيض week أسبوع أسبوع blouse قميص قميص necktie ربطة عنق ربطة عنق pigeon حمامة حمامة juice عصير عصير brassiere صدرية صدرية jewelry مجوهرات مجوهرات price سعر سعر crow غراب غراب medicine دواء دواء up فوق فوق dirty قذرة قذرة under تحت تحت right يمين يمين 12 اثنى عشر اثنى عشر 16 ستة عشر ستة عشر 19 تسعة عشر تسعة عشر name الاسم الاسم wallet المحفظة المحفظة picnic نزهة نزهة playground الملعب الملعب denied كذب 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 a revelation تنزيل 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 the unseen الغيب الغيب so exalt فسبح فسبح for the righteous للمتقين للمتقين we forgave عفونا عفونا are recited تتلى تتلى fault or inconsistency تفوت تفوت warner نذير نذير The left الشمال الشمال Blessed is تبارك تبارك 7 سبعة سبعة For what لما لما
our people. قومنا قومنا. Which أي أي. Our Lord. ربنا ربنا. I have believed. آمنت آمنت. The East. المشرق المشرق. The doctors. الممترين الممترين. Originator. بديعة بديعة. They conceal. يسرون يسرون. Soul. نفس نفس. The West. المغرب المغرب. They return. يرجعون يرجعون. Blast. صيحة صيحة. Shade. ظلال ظلال. Justify. يحق يحق. Poetry. الشعر الشعر. They declare. يعلنون يعلنون. The bones. العظام العظام. How. كيف كيف. Straight. مستقيم مستقيم. The messengers. المرسلين المرسلين. Ridicule. هزؤاً هزؤاً. Human. بشر بشر. In the cradle. في المهد في المهد. Ink. مدادا مدادا. Like you. مثلكم مثلكم. In. في في. Messenger. رسول رسول. My servants. عبادي عبادي. Oh my sister. يا أخت يا أخت. My wife. امرأتي امرأتي. On it. عليها عليها. Peace. سلام سلام. One. واحد واحد. Content. راضيا راضيا. Remote place. مكانا قصيا مكانا قصيا. Righteous. صالحا صالحا. Promise. وعد وعد. Screen. حجاب حجاب. Say. قل قل. She said. قالت قالت. So eat. فكلي فكلي. Side of the mount. جانب الطور جانب الطور. So he came out. فخرج فخرج. So who. فويل فويل. So worship him. فعبدوه فعبدوه. So when. فلما
فلما Day of Resurrection يوم القيامة يوم القيامة That day يومئذ يومئذ The horn السور السور The prayer chamber المحراب المحراب The people الناس الناس Their deeds أعمالهم أعمالهم The wrongdoers الظالمون الظالمون Their Lord ربهم ربهم They were كانوا كانوا They هم هم This worldly life الحياة الدنيا الحياة الدنيا Those who الذين الذين This هذا هذا Those أولئك أولئك Tyrant جبارا جبارا To his parents بوالديه بوالديه We نحن نحن Which الذي الذي When إذ إذ Will be blown نفخ نفخ A man of evil امرأ السوء امرأ السوء Here comes the end of the video. Thank you for watching. If you enjoyed and want to learn more Arabic, don't forget to subscribe to our channel. See you in the next video. Goodbye. Hello everybody. Today we're going to see some words from the Quran in Arabic. Denied. كذب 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 A revelation تنزيل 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 The unseen الغيب الغيب So exalt فسبح فسبح For the righteous للمتقين للمتقين We forgave عفونا عفونا Are recited تتلى تتلى Fault or inconsistency تفوت تفوت warner نذير نذير the left الشمال الشمال blessed is تبارك تبارك Seven, سبعة, سبعة. For what? لما, لما. Our people, قومنا, قومنا. Which? أي, أي. Our Lord, ربنا. ربنا I have believed آمنت آمنت The East المشرق المشرق The doctors الممترين الممترين Originator
بديعة بديعة. They conceal يسرون يسرون. Soul نفس نفس. The West المغرب المغرب. They return يرجعون يرجعون. Blast صيحة صيحة. Shade ظلال ظلال. Justify يحق يحق. Poetry الشعر الشعر. They declare يعلنون يعلنون. The bones العظام العظام. How كيف كيف. Straight مستقيم مستقيم. The messengers المرسلين المرسلين. Ridicule هزؤاً هزؤاً. Human بشر بشر. In the cradle في المهدي في المهدي. Ink مداداً مداداً. Like you مثلكم مثلكم. In في في. Messenger رسول رسول. My servants عبادي عبادي. Oh my sister يا أخت يا أخت. My wife امرأتي امرأتي. On it عليها عليها. Peace سلام سلام. One واحد واحد. Content راضيا راضيا. Remote place مكانا قصيا مكانا قصيا. Righteous صالحا صالحا. Promise وعد وعد. Screen حجاب حجاب. Say قل قل. She said قالت قالت. So eat فكلي فكلي. Side of the mount جانب الطور جانب الطور. So he came out فخرج فخرج. So woo فويل فويل. So worship him فعبدوه فعبدوه. So when فلما فلما. Day of resurrection يوم القيامة يوم القيامة. That day يومئذ يومئذ. The horn الصور الصور. The prayer chamber المحراب المحراب. The people الناس الناس. Their deeds أعمالهم أعمالهم. The wrongdoers الظالمون
الظالمون their lord ربهم ربهم they were كانوا كانوا they هم هم this worldly life الحياة الدنيا الحياة الدنيا those who الذين الذين this هذا هذا those أولئك أولئك tyrant جبارا جبارا to his parents بوالديه بوالديه we نحن نحن which الذي الذي when إذ إذ will be blown نفخ نفخ a man of evil امرأ السوء امرأ السوء do فعل فعل go ذهب ذهب snack وجبة خفيفة وجبة خفيفة وجبة خفيفة bicycle دراجة دراجة bill فاتورة فاتورة thumb الإبهام الإبهام pinky الخنصر الخنصر middle finger الوسطى الوسطى index finger السبابة السبابة ring finger البنصر البنصر undershirt قميص داخل قميص داخل vest صديرية صديرية long الرئة الرئة gold ذهب ذهب car سيارة سيارة soda مشروب غازي مشروب غازي nut مكسرات مكسرات rib ضلع ضلع shoulder blade عظم الكتف عظم الكتف romantic comedy كوميديا رومانسية كوميديا رومانسية commute ذهب ذهب shift وردية وردية handsome وسيم وسيم neighbor جار جار export تصدير تصدير motorcycle دراجة نارية دراجة نارية import استيراد استيراد ingredient مكونات مكونات search بحث بحث pick up رفع رفع dessert
تحلية تحلية discussion مناقشة مناقشة weed عشب عشب tax الضرائب الضرائب groin أربية أربية problem مسألة مسألة helicopter مروحية مروحية question سؤال سؤال president الرئيس الرئيس firefighter رجل إطفاء رجل إطفاء overpass مرور فوقي مرور فوقي passenger راكب راكب cheek خد خد event الحدث الحدث turn دار دار nightstand منصدة منضدة منضدة dresser خزانة الملابس خزانة الملابس boat قارب قارب tape شريط لاصق شريط لاصق candle شمعة شمعة tissue منديل ورقي منديل ورقي bird لحية لحية it's actually beard sorry projector جهاز عرض جهاز عرض letter حرف حرف upset منزعج منزعج fear خوف خاف خوف خاف chopstick أعواد الأكل أعواد الأكل basement سرداب سرداب truck شاحنة شاحنة dining room غرفة الطعام غرفة الطعام downstairs الطابق السفلي الطابق السفلي attic علية علية hallway رواق رواق backyard فناء فناء eat out تناول الطعام بالخارج تناول الطعام بالخارج itinerary مخطط الرحلة مخطط الرحلة مخطط الرحلة grill شوى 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 roast شوى شوى mopped دراجة بمحرك بخاري دراجة بمحرك بخاري
دراجة بمحرك بخاري. Infection. عدوى. Injure. جرح. Center. مركز. Side. جانب. East. شرق. West. غرب. North. شمال. South. جنوب. Adjacent. مجاور. Twist. حنا. Rain. مطر. Order. طلب. Agenda. جدول أعمالي. Garage. المرآب. Sugar. سكر. Spice. توابل. Reservation. حجز. Rash. طفح جلدي. Sick. مريض. Fatigue. تعب. Mailman. ساعي البريد. Snow. ثلج. Translator. مترجمة. Annoying. مزعج. Factory worker. عامل في مصنع. كه. سعال. Condiment. بهار. Healthy. صحي. Bath. استحم. Family. عائلة. Clerk. بائع. Relative. قريب. Windy. عاصف. بوتيك. Or we can say متجر. Pepper. فلفل. Accounting. محاسبة. Horseback riding. فروسية. Ice hockey. هوكي الجليد. Lecture. محاضرة. Kidney. كلية. Bonus. علاوة. Silver. فضة. Beige. Cloudy. غائم. Cauliflower. قرنبيط. Cabbage. كرنب. Fig. تين. Bright. زاهن.
liver, كبدة, كبدة, brain, مخ, مخ, or we can say عقل, عقل, jet, طائرة, نفاثة, طائرة, نفاثة, flute, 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 trombone, trombone, trombone. These instrument words, you can find them in other words in Arabic, because Arabic has a lot of vocabulary, so you can find a lot of names for only one. Saxophone, الساكسوفون, الساكسوفون. Cool, بارد, بارد. Quiz, امتحان, امتحان. 100,000, مئة ألف, مئة ألف. Bus stop, موقف الحافلات, موقف الحافلات. ATM, مكنة ATM, مكنة ATM. Chili pepper, فلفل حار, فلفل حار. Grape, عنب, عنب. Eggplant, باذنجان, باذنجان. Bell pepper, فلفل, فلفل. Bean sprout, فول نابت, فول نابت. Cold, بارد, بارد. Blueberry, التوت الأزرق, التوت أزرق. Prune, قراصية, قراصية. Lemon, ليمون, ليمون. There, هناك, هناك. World, عالم, عالم. Finish, أنهى, أنهى. Here, هنا, هنا. Raspberry, توت العليق, توت العليق. Cube, مكعب, مكعب. Study, ذاكر, ذاكر. Sunny, مشمس, مشمس. Rectangle, مستطيل, مستطيل. Debit card, بطاقة السحب, بطاقة السحب. أوتاوا, أوتاوا, أوتاوا. Here comes the end of the video. Thank you for watching. If you want to learn more Arabic, don't forget to subscribe and like this video. Goodbye. Hello everybody. Today we're going to see some words in Arabic. Do, فعل, فعل. Go, ذهب, ذهب. Snack, وجبة خفيفة, وجبة خفيفة, وجبة خفيفة. Bicycle, دراجة, دراجة. Bill, فاتورة, فاتورة. Thumb, الإبهام, الإبهام. Pinky, الخنصر, الخنصر. Middle finger, الوسطى, الوسطى. Index finger,
السبابة السبابة Ring finger البنصر البنصر Undershirt قميص داخل قميص داخل Vest صديرية صديرية Long الرئة الرئة Gold ذهب ذهب Car سيارة سيارة Soda مشروب غازي مشروب غازي Nut مكسرات مكسرات Rib ضلع ضلع Shoulder blade عظم الكتف عظم الكتف Romantic comedy كوميديا رومانسية كوميديا رومانسية commute ذهب ذهب shift وردية وردية handsome وسيم وسيم neighbor جار جار export تصدير تصدير motorcycle دراجة نارية دراجة نارية import استيراد استيراد ingredient مكونات مكونات search بحث بحث pick up رفع رفع dessert تحلية تحلية discussion مناقشة مناقشة weed عشب عشب tax الضرائب الضرائب groin أربية أربية problem مسألة مسألة helicopter مروحية مروحية question سؤال سؤال president الرئيس الرئيس firefighter رجل إطفاء رجل إطفاء overpass مرور فوقي مرور فوقي passenger راكب راكب cheek خد خد event الحدث الحدث turn دار دار nightstand مصدرة منضدة منضدة dresser خزانة الملابس خزانة الملابس boat قارب قارب tape شريط لاصق شريط لاصق candle شمعة شمعة tissue
منديل ورقي. منديل ورقي. Bird. لحية. لحية. It's actually beard. Sorry. Projector. جهاز عرض. جهاز عرض. Letter. حرف. حرف. Upset. منزعج. منزعج. Fear. خوف. خاف. خوف. خاف. Chopstick. أعواد الأكل. أعواد الأكل. Basement. سرداب. سرداب. Truck. شاحنة. شاحنة. Dining room. غرفة الطعام. غرفة الطعام. Downstairs. الطابق السفلي. الطابق السفلي. Attic. علية. علية. Hallway. رواق. رواق. Backyard. فناء. فناء. Eat out. تناول الطعام بالخارج. تناول الطعام بالخارج. Itinerary. مخطط الرحلة. مخطط الرحلة. مخطط الرحلة. Grill. شوى. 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 Roast. شوى. شوى. Mopped. دراجة بمحرك بخاري. دراجة بمحرك بخاري. دراجة بمحرك بخاري. Infection. عدوى. عدوى. Injure. جرح. جرح. Center. مركز. مركز. Side. جانب. جانب. East. شرق. شرق. West. غرب. غرب. North. شمال. شمال. South. جنوب. جنوب. Adjacent. مجاور. مجاور. Twist. حنى. حنى. Rain. مطر. مطر. Order. طلب. طلب. Agenda. جدول أعمال. جدول أعمال. Garage. المرآب. المرآب. Sugar. سكر. سكر. Spice. توابل. توابل. Reservation. حجز. حجز. Rash. طفح جلدي. طفح جلدي. طفح جلدي. Sick. مريض. مريض. Fatigue. تعب. تعب. Mailman. ساعي البريد. ساعي البريد. Snow. ثلج. ثلج. Translator. مترجمة. مترجمة. Annoying. مزعج. مزعج. Factory worker.
عامل في مصنع. عامل في مصنع. ك سعال. سعال. condiment. بهار. بهار. healthy. صحي. صحي. bath. استحم. استحم. family. عائلة. عائلة. clerk. بائع. بائع. relative. قريب. قريب. windy. عاصف. عاصف. بوتيك. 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 or we can say متجر. متجر. pepper. فلفل. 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 accounting. محاسبة. محاسبة. horseback riding. فروسية. فروسية. ice hockey. هوكي الجليدي. هوكي الجليدي. lecture. محاضرة. محاضرة. kidney. كلية. كلية. bonus. علاوة. علاوة. silver. فضة. فضة. beige. بيج. بيج. cloudy. غائم. غائم. cauliflower. قرنبيط. قرنبيط. cabbage. قرنب. قرنب. fig. تين. تين. bright. زاه. زاه. liver. كبدة. كبدة. brain. مخ. مخ. or we can say عقل. عقل. jet. طائرة. نفاثة. طائرة. نفاثة. flute. فلوت. فلوت. trombone. ترومبون. ترومبون. these instrument words, you can find them in other words in Arabic, because Arabic has a lot of vocabulary, so you can find a lot of names for only one. saxophone. الساكسوفون. الساكسوفون. cool. بارد. بارد. quiz. امتحان. امتحان. 100,000. مئة ألف. مئة ألف. bus stop. موقف الحافلات. موقف الحافلات. ATM. ماكينة. ATM. ماكينة. ATM. chili pepper. فلفل حار. فلفل حار. grape. عنب. عنب. eggplant. باذنجان. باذنجان. bell pepper. فلفل. فلفل. bean sprout. فول نابت. فول نابت. cold. بارد. بارد. blueberry. التوت الأزرق. التوت الأزرق. prune.
قراصية قراصية. Lemon ليمون ليمون. There هناك هناك. World عالم عالم. Finish أنهى أنهى. Here هنا هنا. Raspberry توت العليق توت العليق. Cube مكعب مكعب. Study ذاكرة ذاكرة. Sunny مشمس مشمس. Rectangle مستطيل مستطيل. Debit card بطاقة السحب بطاقة السحب. أوتاوا أوتاوا أوتاوا. He lives in هو يسكن في هو يسكن في هو يسكن في. He lives in the house هو يسكن في البيت هو يسكن في البيت هو يسكن في البيت. He lives in the apartment هو يسكن في الشقة هو يسكن في الشقة هو يسكن في الشقة. He lives in the hotel هو يسكن في الفندق هو يسكن في الفندق هو يسكن في الفندق. He goes to هو يذهب إلى هو يذهب إلى هو يذهب إلى. He goes to the company هو يذهب إلى الشركة هو يذهب إلى الشركة هو يذهب إلى الشركة. He goes to work هو يذهب إلى العمل هو يذهب إلى العمل هو يذهب إلى العمل. He goes to the university هو يذهب إلى الجامعة هو يذهب إلى الجامعة هو يذهب إلى الجامعة. He eats هو يأكل هو يأكل هو يأكل. He eats food هو يأكل الطعام هو يأكل الطعام هو يأكل الطعام. He eats a fish هو يأكل سمكة هو يأكل سمكة هو يأكل سمكة. He eats a chicken هو يأكل دجاجة هو يأكل دجاجة هو يأكل دجاجة. He washes هو يغسل هو يغسل هو يغسل. He washes the clothes هو يغسل الملابس هو يغسل الملابس هو يغسل الملابس. He washes the dishes هو يغسل الأطباق هو يغسل الأطباق هو يغسل الأطباق. He travels by هو يسافر ب هو يسافر ب هو يسافر ب. He travels by car هو يسافر بالسيارة هو يسافر بالسيارة
هو يسافر بالسيارة. He travels by plane. هو يسافر بالطائرة. هو يسافر بالطائرة. هو يسافر بالطائرة. He travels by train. هو يسافر بالقطار. هو يسافر بالقطار. هو يسافر بالقطار. He works at. هو يعمل في. هو يعمل في. هو يعمل في. He works at the university. هو يعمل في الجامعة. هو يعمل في الجامعة. هو يعمل في الجامعة. He works at the school. هو يعمل في المدرسة. هو يعمل في المدرسة. هو يعمل في المدرسة. He works at the company. هو يعمل في الشركة. هو يعمل في الشركة. هو يعمل في الشركة. He feels. هو يشعر ب. هو يشعر ب. هو يشعر ب. He feels pain. هو يشعر بالألم. هو يشعر بالألم. هو يشعر بالألم. He feels joy. هو يشعر بالسرور. هو يشعر بالسرور. هو يشعر بالسرور. He feels he has a headache. هو يشعر بالصداع. هو يشعر بالصداع. هو يشعر بالصداع. He reads. هو يقرأ. هو يقرأ. هو يقرأ. He reads the magazine. هو يقرأ المجلة. هو يقرأ المجلة. هو يقرأ المجلة. He reads the Quran. هو يقرأ القرآن. هو يقرأ القرآن. هو يقرأ القرآن. He reads the book. هو يقرأ الكتاب. هو يقرأ الكتاب. هو يقرأ الكتاب. He wears. هو يلبس. هو يلبس. He wears a shirt. هو يلبس القميص. هو يلبس القميص. هو يلبس القميص. He wears a coat. هو يلبس المعطف. هو يلبس المعطف. هو يلبس المعطف. City in Arabic we say مدينة. Let's repeat مدينة. Next we have supermarket. In Arabic we say متجر كبير. متجر كبير. Next we have library. In Arabic we say مكتبة. Let's repeat مكتبة. Next we have restaurant. In Arabic we say مطعم. Let's repeat مطعم. Next hospital. In Arabic we say مستشفى. Let's repeat مستشفى. Next school. In Arabic we say مدرسة. Let's repeat مدرسة. Next we have bookstore. In Arabic we say محل الكتب. محل الكتب. Let's repeat محل الكتب.
Let's see an example. I like my school. أنا أحب مدرستي. أنا أحب مدرستي. أنا refers to I. أحب like مدرستي my school. Let's repeat. أنا أحب مدرستي. Now we will see train station and bus station in Arabic. محطة القطار train station. محطة الحافلة bus station. Let's repeat. محطة القطار train station. محطة الحافلة bus station. Next we have shop. In Arabic we say متجر. Let's repeat. متجر. Next we have an example for the bank. The bank is near my house. البنك قريب من بيتي. البنك قريب من بيتي. البنك refers to the bank. قريب near بيتي my house. Let's repeat the example. البنك قريب من بيتي. Next we have museum. In Arabic we say متحف. Let's repeat. متحف. Next we have clinic. In Arabic we say عيادة. Let's repeat. عيادة. Here comes the end of the video. Here I have a quiz for you that you need to reply to in the comments. How do you say in Arabic restaurant? Don't hesitate to answer. Thank you for watching. Don't forget to practice. And I hope you enjoyed the video. Don't forget to like and subscribe to learn more. See you in the next videos. Goodbye.